لا شيء يعتبر مضمونا. يقود القناص أبو داود فريقه إلى السطح. عليهم تمشيط وتأمين المكان وحماية الوحدة من رجال مثلهم على الطرف المقابل. القناص هو دائما شلون هو الحكم او هو القاضي وهو الجلاد في نفس الوقت، يعني هو لازم يفكر ويميز هذا الشخص شنو ويبادر بالرمايه. تجينا احلام ان اطفال يصير قدامي او رمايه يحسون بخطر، فنبادر بانقاذهم او نحاول يعني نبعدهم عن موقع الخطر، فتجينا هيك احلام يعني.